شوف مالوغوزمون اون ان بوت كونتر لو جو والحمد لله انه راه الا جيتي تشوف لي ستاتيستيك راه ضربنا 27 بوت 27 تيرو بوت 10 كادري زعما الدراري كانوا زعما مزيانين بون اون ميريتي دو غاني بلوس ولكن الحمد لله اننا ربحنا لي 3 بوان سي بلوس امبورطون شوف ليكيب ا بيان تورني جو بونس كو ان شاء الله يل فاساميليوغي الخير مازال قدام ان شاء الله با ايكوتي الحمد لله انا اسيستي ان بون ماتش ديال ليكيب ناسيونال Il y a eu des bonnes choses et des choses un peu moins bonnes qui sont améliorées bien sûr pour la suite. Car il y a une Coupe du Monde qui arrive et une Coupe d'Afrique. Et pour ce genre de compétition, il faudra être un peu plus costaud. Mais bon, il y a eu des bonnes choses, alhamdoulilah. L'équipe nationale a gagné, ils ont pris les 3 points aujourd'hui. C'est très très bien pour la suite. وما تنساوش تابوناو معنا في لاشين وتتابعونا على مواقع التواصل الاجتماعي.